الجيري وإي زا زبر الف زا وإذا رياكي لام زبر لا كيلا زبر لا حبش ميمهم لاهم زبنون أن فازر في أن في قبش واكو أنفقوا ميم دير ميم زبر الف ما ميم ما را زبر را زا زبر زا رازا قا زبر کا رازا قا قاپش کو رازا کا کو پیشلام مل رازا کا کو مل لم کڑی زبر لا رازا کا کو مل حپشو رازا کا کو مل